السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بمتتبعي القناة، وبالنسبة للمشاهدين الجدد لا تنسوا الاشتراك وتفعيل الجرس للتوصل بكل جديد إن شاء الله تعالى. في هذا المقطع سنتطرق لدرس هام جدا بالنسبة للمقبلين على الامتحانات الجهوية والوطنية، سواء المتمدرسون أو الأحرار، لي فيغور دو ستيل، وهذا الدرس لا مفر منه يوم الامتحان، وبالتالي فالتمكن من هذا الدرس يعني ضمان نقطتين في الامتحان الجهوي أو الوطني. وكالعادة سنقوم بشرحه بطريقة مبسطة إن شاء الله تعالى، فلنبدأ على بركة الله. Les catégories de figures de style. Les figures de répétition ou bien d'insistance. 2. Les figures d'amplification ou bien d'atténuation. 3. Les figures de position. 4. Les figures de substitution. 5. Les figures d'équivalence. هذه عبارة عن مجموعات، وكل مجموعة تضم عدة أنواع ديال لي فيغور دو ستيل سنتعرف إليها بالتفصيل إن شاء الله تعالى. La première catégorie, les figures de répétition ou bien d'insistance. Cette catégorie comporte plusieurs figures de style. On trouve l'anaphore, l'épiphore, la répétition, le parallélisme, le chiasme, l'accumulation et la gradation. النوع الأول في هذه الكاتيجوري l'anaphore, répétition d'un mot ou d'un groupe de mots enduit de phrases, de verbes ou de propositions. أي نجد تكرار كلمة أو مجموعة كلمات في بداية جملة أو بيت شعري أو اقتراح. نأخذ مثال. Exemple. Rome, l'unique objet de mon ressentiment. Rome, à qui vient ton bras d'immoler mon amour. Rome, qui t'a vu naître et que ton cœur adore. إذا كما تلاحظوا معايا عندنا هنا في بداية كل بيت شعري، لأن هذه عبارة عن قصيدة، عندنا تتكرر كلمة غوم غوم غوم. إذا التكرار ديال هذه الكلمة في بداية البيت، إذا هذا النوع هو l'anaphore. النوع الثاني l'épiphore, répétition d'un mot ou d'un groupe de mots en fin de phrase. تكرار كلمة أو مجموعة كلمات في نهاية الجملة، يعني هذا العكس ديال لانافور ديال النوع الأول. الآخر كان عندنا تكرار في بداية الجملة، الآن تكرار في نهاية الجملة. Exemple. Musique de l'eau, attirance de l'eau. عندنا كلمة لو كتكرر في الأخير، إذا هذا النوع l'épiphore. النوع الثالث la répétition. Un même mot est répété plusieurs fois dans le texte, mais les mots répétés sont séparés dans la phrase ou dans le texte. تتكرر نفس الكلمة عدة مرات في النص، لكن الكلمات المكررة مفصولة في الجملة أو في النص. يعني النوع الأول شفنا أنها تتكون في بداية الجملة، النوع الثاني تتكون في نهاية الجملة، الآن تتكون في أماكن متعددة، يعني تلقاوها في البداية، في الوسط، في الأخير، يعني تتكرر داخل النص أو داخل الجملة. Exemple. La terre était grise, le blé était gris, le ciel était gris. عندنا هنا كلمات gris كتكرر، grise gris gris، يعني في الوسط مرتين وفي نهاية الجملة. هذا النوع تسمى la répétition. النوع الرابع le parallélisme, consiste à reprendre la même construction de phrase ou le même rythme en deux endroits d'un énoncé. يعني استخدام نفس بناء الجملة أو نفس الإيقاع في مكانين من العبارة. Exemple. J'ai tendresse pour toi, j'ai passion pour elle. إذا إلا لاحظتوا معايا عندنا هنا واحد البناء تيتكرر، واحد الأسلوب اللي هو j'ai tendresse pour toi, j'ai passion pour elle. هذه تتسمى le parallélisme. النوع الخامس le chiasme est un parallélisme qui dispose ces termes de manière croisée selon le schéma AB-BA. هو نوع من التوازي بطريقة متقاطعة وفقا للرسم التخطيطي AB-BA، يعني الكلمة اللي تتكون في الأول تتولي في الأخير، والكلمة اللي تتكون في الأخير تتولي في البداية. Exemple. Ce n'est pas l'État qui appartient au prince,
c'est le prince qui appartient à l'État. لاحظوا معايا كلمات إيتا و برانس. كانت عندنا l'État عاد موراها برانس يعني أبي. مور لا فيرغول ولات عندنا لو برانس عاد ليتا ولات بي ا يعني برانس كانت في الاخير ولات في الاول وليتا كانت هي الاولى ولات هي الثانيه. هذا تيتسمى لو كياس. النوع السادس l'accumulation consiste à ajouter des termes de même nature et de même fonction afin de produire un effet de quantité ou de variété. يعني إضافة مصطلحات من نفس الطبيعة وعندها نفس الوظيفة. الهدف إنتاج تأثير الكمية أو التنوع. Exemple. Ils ont des pointes, des épines, des lames, des griffes, des ongles. هذه كلها مواصفات وأشياء تتوفر عليها الطيور. Ils ont des pointes. L'accumulation يعني تنضيف مصطلح آخر يعني كيتعلق بنفس الشيء. Des épines, des lames, des griffes, des ongles. هذه كلها تتعلق بالطيور. هذه تسمى l'accumulation. النوع الأخير في la première catégorie, la gradation, consiste à accumuler des termes de même nature dont l'intensité croissante ou décroissante. يعني مراكمة مصطلحات من نفس الطبيعة إما بشكل تزايدي أو تناقصي. نشوفوا النوعين معا. Exemple. Je me meurs, je suis mort, je suis enterré. أنا أموت، أنا ميت، أنا مدفون. هذه gradation ascendante يعني متزايدة. النوع الثاني ديال لا gradation المتناقصة أو التناقصية. Madame Aïcha serait ravie, heureuse, contente. هذه gradation descendante. السيدة عائشة ستكون مسرورة. مسرورة راه أقوى من سعيدة. سعيدة راضية يعني بشكل تناقصي. La deuxième catégorie, les figures d'amplification bien d'atténuation. Il comporte l'hyperbole, la litote et l'euphémisme. L'hyperbole, procédé qui consiste à exagérer une perception, un sentiment en le grossissant à l'extrême. عملية تضخيم الإدراك، الشعور وتضخيمه إلى أقصى الحدود. Exemple, je meurs de faim. أموت من الجوع. هذه يعني الواحد كيزيد فيه تيحس بالجوع ولكن ماشي راه تيموت بالجوع حقيقة ولكن غير تيبغي يدل يوضح على أنه تيحس حقيقة بالجوع. je meurs de faim. هذه تتسمى l'hyperbole يعني زاد فيه إلى أقصى الحدود. La litote, procédé qui consiste à dire moins pour signifier plus. C'est une atténuation qui sert à amplifier une idée. عملية تهدف إلى قول كلام قليل والقصد منها الكثير. Exemple. Je ne te hais point. أنا لا أكرهك. Ce qui signifie en fait je t'aime avec passion. ولكن المعنى ديالها أنا أحبك بشغف. أو je ne te hais point أنا لا أكره فيك أي شيء. يعني باختصار أنا لا أكره فيك أي شيء. يعني اختصرتي واحد المجموعة الأمور فعوض ما تقول أنا أحب مثلا نظرتك، أحب ابتسامتك، أحب كلامك، أحب تعاملك. يعني اختصرنا أنا لا أكره فيك أي شيء يعني أحب فيك جميع الأمور. C'est l'euphémisme, procédé d'atténuation qui consiste à employer un mot ou une expression plus faible pour désigner une réalité plus dure afin de l'adoucir. هذه عملية توهين تتمثل في استخدام كلمة أو تعبير ضعيف باش كنسميو واحد الحقيقة قاسية من أجل التخفيف على السامع. Par exemple, au lieu de il est mort فعوض ما نقولوا لقد مات فاش يتوفى شي واحد تتبغي تخبر به السامع تتقول له il nous a quitté يعني لقد تركنا أو لقد رحل وتركنا يعني تجي أخف من نقولوا il est mort. La troisième catégorie, les figures de position. Elle contient l'antithèse, l'oxymore et le paradoxe. Et l'attelage. النوع الأول l'antithèse rapproche deux éléments opposés au moyen d'une construction symétrique.
الجمع بين عنصرين متعارضين عن طريق بناء متماثل. Exemple, je vis, je meurs, je me brûle et me noie. أعيش أموت، كلمتين متعارضتين، أحترق وأغرق. أيضا هذه تتسمى l'antithèse. B. L'oxymore. Deux mots opposés sont juxtaposés ou coordonnés. Le but est de créer un effet inattendu surprenant. كلمتان متعاكستان متجاورتان. الهدف هو خلق تأثير غير متوقع ومفاجئ. Cette obscure clarté qui tombe des étoiles. هذا الضوء المظلم الذي يسقط من النجوم. الضوء والمظلم هنا كلمتين متعارضتين لكن يعني جاو متجاورتان، ماشي بحال المثال السابق كانت بيناتهم لا فيرغول ويعني جاو في واحد البناء متناسق. هنا الآن جات متجاورتين يعني في جملة واحدة وكلمتين متضادتين، هذه تتسمى لوكسيمور. النوع الثالث le paradoxe. Énoncé qui paraît contenir une contradiction. Le paradoxe est très efficace dans une argumentation car il surprend et remet en cause les évidences. هنا الجملة تتكون الظاهر ديالها أنها تحتوي على تناقض، لكن الحقيقة ليست كذلك. والتناقض يعني تيكون نافع في الحجة فاش تكون دي فراز argumentative، يعني تتكون جمل حجاجية لأنها تتكون مفاجئة. Par exemple, on est quelquefois aussi différent de soi-même que des autres. نحن في بعض الأحيان نختلف عن أنفسنا كما نختلف عن الآخرين. يعني الظاهر أن هناك تناقض لكن ليس هناك تناقض. L'attelage. Elle rapproche deux compléments désignant un élément concret et un élément abstrait. الجمع بين كلمتين يحددان عنصرا ملموسا وعنصرا مجردا. شي شيء ملموس يعني كنلمسوه وشي شيء غير ملموس. Par exemple, il admirait l'exaltation de son âme et les dentelles de sa jupe. لقد أعجب بروحها. الروح هو شيء مجرد يعني غير ملموس، وأربطة تنورتها، ولا جيب واحد الشيء ملموس. هنا le rapprochement de l'âme et de la jupe provoque un effet comique et illustre l'ironie. La quatrième catégorie, les figures de substitution. La métonymie, la synecdoque, la périphrase et l'antiphrase. La métonymie. On remplace un mot par un autre terme avec lequel il entretient une relation logique. يعني نقوم باستبدال كلمة بمصطلح آخر بينهما علاقة منطقية. Par exemple, boire un verre. Boire un verre. هنا الإنسان راه ما شربش كأس. شربت كأسا أو شرب كأسا. احنا لا نشرب الكأس ولكن نشرب الماء الذي في الكأس. ولكن استبدلنا الماء بالكأس وهنا بيناتهم علاقة. Le contenu liquide est remplacé par le contenant. يعني الشيء الموجود في الكأس قمنا باستبداله في الشيء الذي يعني يضم الماء. يعني الماء قمنا باستبداله بالشيء الذي يضمه الذي هو الكأس. Par exemple, elle est sortie d'une Peugeot. يعني la marque remplace le nom de l'objet. فاطمة نقولوا elle est sortie d'une voiture ذكرنا النوع ديالها. B. La synecdoque est une forme de métonymie qui consiste à remplacer un mot par un autre terme avec lequel il entretient un rapport d'inclusion. نفس الشيء بحال la métonymie. يعني سنقوم باستبدال كلمة بمصطلح آخر لكن هنا عنده علاقة شاملة بها. يعني نذكر واحد الشيء متضمن في الشيء الأول اللي هو جزء منه ماشي بحال النوع الأول تتكون بيناتهم علاقة. هذا غيكون غير جزء منه فقط. Par exemple, il y a une voile à l'horizon. Ou la voile c'est une partie désigne ici un tout. La voile اللي هو الشراع اللي تيكون في الباخرة أو الزورق. الشراع شفنا واحد الشراع اللي قصدنا به لو باطو قصدنا به الباخرة. إذا الشراع هو جزء من الباخرة. هذه تتسمى لا سينيكدوك يعني ذكر الجزء والقصد الكل. La périphrase, on remplace un mot par une expression qui le définit.
نستبدل كلمة بتعبير يعرفها، بحال فعوض كلمة نديرو عوضها عبارة. exemple le pays des soleils levants اللي تنقصدو بها لو جابون، عندها هاد تيطلقوا عليها هاد العبارة لو pays des soleils levants يعني أرض الشمس المشرقة. هذه جملة ولكن المقصود بها كلمة واحدة اللي هي لو جابون. D. L'antiphrase. Figure phare de l'ironie, il consiste à exprimer le contraire de ce que l'on veut dire. هذا نوع من السخرية، يعني تتعبر عكس ما تعني، يعني تتقول واحد الشيء ولكن انت القصد ديالك العكس ديالو. باغ اكزومبل شي واحد مسكين بليد تتقول له كو تي انتيليجون، يعني كم انت ذكي، ولكن انت راك يعني كتحشي له الهضره كتسخر منه، هو بليد وانت تتقول له كو تي انتيليجون، هذه تتسمى l'antiphrase. La dernière catégorie, les figures d'équivalence. La comparaison, la métaphore, la personnification, l'animalisation, la réification, l'allégorie et la prosopopie. La comparaison met en relation deux termes ayant un point commun, un comparé et un comparant, à l'aide d'un outil de comparaison comme, tel que, ainsi que, etc. الربط بين مصطلحين لهما نقطة مشتركة، تيكون عندنا مقارن ومقارن وتنستخدموا أداة المقارنة. Par exemple, la musique souvent me prend comme une mer. غالبا ما تأخذني الموسيقى مثل البحر. هذا الشخص المتحدث يعني قارن بين الموسيقى وبين البحر واستعمل واحد الأداة اللي هي كوم، هذه تتسمى لا كومباريزون، يعني مقارن ومقارن وأداة المقارنة. النوع الثاني لا métaphore met en relation deux termes un comparant et un comparé mais sans outil de comparaison، يعني نفس الشيء ديال لا comparaison ولكن الآن بدون أداة مقارنة. par exemple l'amour n'est que le roman du cœur، الحب هو فقط رومانسية القلب، يعني قام بتشبيه l'amour بلو رومون دي كور ولكن ما استعملش واحد الأداة ديال المقارنة بحال كوم ولا تيل كو etc. النوع الثالث la personnification est une métaphore qui accorde des caractéristiques humaines à un objet, à un animal ou à un être inanimé. هي إعطاء صفة بشرية لواحد الشيء أو لواحد الحيوان أو أي كائن غير الإنسان. par exemple Venise pour le bal s'habille. D. L'animalisation consiste à attribuer des caractéristiques animales à un être humain، يعني إعطاء خصائص حيوانية لإنسان، يعني العكس ديال النوع السابق. exemple les ménagères réunissaient leurs mioches pour donner la pâtée comme des gardeurs d'oies assemblent leurs bêtes. La réification consiste à représenter un être vivant sous la forme d'une chose, d'un objet. هو تمثيل كائن حي في شكل شيء آخر، واحد الجماد. par exemple tes yeux sont la citerne où boivent mes ennuis. عيناك هي الخزان، يعني شبهنا العينين اللي هما شيء حي بلا سيتارن اللي هو بواحد الجماد. L'allégorie, proche de la personnification, elle consiste à représenter une idée abstraite sous forme concrète. تنمثل واحد الفكرة مجردة بشكل ملموس. Par exemple, la mort représentée. La mort est واحد الشيء يعني مجرد غير ملموس. Représentée sous les traits d'une squelette armé d'une faux. الموت يمثل على شكل هيكل عظمي مسلح بمنجل. يعني قمنا بتمثيل للموت. هذه تتسمى l'allégorie. La prosopopie, forme de personnification qui va jusqu'à donner la parole à des êtres inanimés, des concepts abstraits ou à des morts. شكل من أشكال التجسيد تنعطوا فيه الصوت للكائنات غير الحية أو المفاهيم المجردة أو الأموات. exemple Et la rivière dit Je ne veux rien savoir, je coule pour moi seul et j'ignore les hommes. قال النهر والنهر لا يتحدث. هذه تسمى la prosopopie. لا أريد أن أعرف أي شيء، أنا أتدفق لنفسي وحدي وأتجاهل الرجال.
وهكذا أعزائي نكون قد وصلنا إلى نهاية هذا المقطع بعدما تطرقنا للدرس بشكل مفصل. أتمنى أن يكون الدرس قد نال إعجابكم، والمقطع القادم إن شاء الله تعالى سيكون عبارة عن سلسلة من التمارين المتعلقة بالفيغور دو ستيل بهدف اختبار مدى تمكنكم من الدرس من جهة، ومن أجل التثبيت والتدرب على الامتحان. إلى أن ألقاكم في المقطع المقبل، أتمنى لكم التوفيق، والسلام عليكم ورحمة الله وبركاته.